آئے خون شہیداں کی دل کشی زینب، آئے خون شہیداں کی دل کشی تھی ننواسی رسول کی زینب، آزائے شام ہی زندگی تمام ہوئی، زندگی تمام ہوئی، نہ اپنے آن و محمد کو رو سکی پتھر تو چوپ رہی، لیکن کسی نے مارا جو پتھر تو چوپ رہی، لیکن کہا جو باغی کسی نے تو رو پڑی زینب، حجاب میں بھی جہاں سے گزرنا مشکل تھا، گزرنا مشکل تھا، وہاں پہ کیسے کھلے سر کھڑی رہی زینب، ضیاء خون کی دل کشی زینب، علی کے لال کلاشا تڑپ اٹھا اس دم، تڑپ اٹھا اس دم، تمہارے
तुम्हारे बाजू में जिस दम रसन बंधी ज़ैना जे आए खूने शहीदां की दिलकशी ज़ैना बाबा जी बुलंद से।